چھ، چھ۔ چل ایݙے پاݨی پی گھن، توں پہلے دیوار ڈھاوݨ پئے ڳئی ہیں۔ چل پاݨی پی گھن۔ پاݨی پی۔ پاݨی پی گھن۔ پی گھن، پی گھن۔ چلو۔ حسن دے آوݨ توں پہلے تساں مال سارا ٹوٹل پاݨی سئیں پلا گھدوسے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ حسن ہے کنا ڳیا ودے، نال ہمسایاں سݙے اڑائی مکی دا ٹانڈا ڈھووݨ۔ میں آکھیا چلو توں او ڈھوا اڄ اوندے، میں آکھیا تیری یعنی کہ ڈپٹی جا، یعنی کہ تیری جا تے ڈپٹی میں بھڳتیناں۔ مال کوں پاݨی شاݨی پلا گھدیسے، گھاہ وی وڈھ تے رکھ ݙتیسے۔ اوندے توں بعد جوان آسی، گھاہ ہی مال کوں پیسی۔ میں کہیا اڄ جمعے دی ݙیہاڑ ہے نا، چلو میں کم یعنی کہ نبڑوا گھناں۔ اللہ اساں تیاری کرینے تے جمعہ پڑھدے ہیں۔ تہاکوں جمعہ مبارک ہووے سارا کوں میرے طرفوں۔ تے بعد جوان دی ہی دی وجہ توں میں آکھیا چلو آوے تے کم میں سارا فائنل کر ݙیواں، پاݨی شاݨی پلا تے۔ تے ہݨ اوندا ٻاہروں پتہ کرے۔ اے سئیں میکوں لڳدے ٹانڈا ڈھو گھدے نے، ہک گڈا پیا جوان سٹݨ ڳیا۔ اے ٻیا جوان ودے تلے چھلیاں چڳدا پیا۔ آہدا ہوسی کوئی کریاں پئیاں ہوون تے چلو میں چڳ گھنساں۔ او بھئی ضائع نہ ونڄے، گڈی آندی پئی ہے روٹر مارݨ۔ ہیں واسطے جوان اے پہلے صاف کریندا پیا زمین، آہدا بھئی میں چھلی چڳ گھناں۔ الحمدللہ سئیں گاݙی آ ڳئی ساݙے پاسے زمین بݨاوݨ واسطے۔ میں آکھیا بھئی کافی ݙینہہ تھی ڳئن زمین ویلھی پئی ہئی، چل روٹر ماروں، روٹر مار تے ہل شل ماروں، زمین دی تیاری کر رکھوں۔ تے زمین ذرا ساہی سوئی کڈھیسی تے ول اتوں ٹائم آ ڳیا مکی لاوݨ دا۔ تے لیکن اڄ 26 تاریخ ہے 12ویں دی، تے پہلے مہینے دے یعنی کہ 25 تاریخ کوں لیسوں اساں مکی دا چوپا، اللہ خیر کیتا۔ تے بہرحال اساں آکھیا زمین دی تیاری کروں، روٹر شوٹر ماراؤں، ہل شل ماراؤں۔ اے میرا بھرا تھکا۔ ماشاءاللہ، زبردست روٹر لڳدا پئے۔ زمین کوں ایویں میدہ بݨا ݙیسی، میدہ۔ زبردست پیاری زمین بݨی پئی ہے۔ کݙے ویندے وے؟ ہاں۔ کیا کرݨ؟ چلو ݙے بھرا اظہر کوں پاݨی ݙے، تریہہ لڳی ٻیٹھی ہس، ٹھڈا پاݨی۔ ایویں؟ ہاں، بھا لڳی ٻیٹھی ہے۔ کیوں، کیا ہے؟ کیا مسئلہ ہے؟ ہک دفعہ تاں ݙسیا تیکوں میں۔ بخار ہے، ہاں، سوری یار، میں بھل ڳیا۔ بخار ہسی میرے بھرا کوں، تے تاں کر توں آہدا پئے بھئی ٹھڈا پاݨی پلاؤ، بھئی ٹھڈا یعنی کہ نا فریج والا۔ خیال کر یار، ول متاں تک کجھ تھی ونڄے۔ ہاں؟ کجھ نہیں تھیندا؟ چلو، اللہ خیر کریسی۔ الحمدللہ تیاری تھی ڳئی جمعے دی۔ ویندے ہیں جمعہ پڑھدے ہیں، الحمدللہ لیٹ تھی ڳئے، اݙوں گڈی والا آ ڳئے۔ اساں آکھیا چلو گڈی والا روٹر مریندا کھڑے تے اساں آکھیا چلو بھائی کوئی جمعہ پڑھیوں تے ول اوندے روٹی دا انتظام کرینے، اوکوں روٹی بھئی کھاݨا شاݨا اوکوں کھوینے۔ ایں پر سپیڈ ماری ونڄے۔ تہاکوں گھر ݙیہدا کھڑا، تساں ایݙے کݙے آئے ودے آوے؟ کݙے ڳئے آوے؟ کے کرݨ؟ چلو گڈی والا کھڑے ہوندا، پاݨی شاݨی پچھ، میں جمعہ پڑھ تے آیا۔ اچھا، نظر تو نہیں آیا۔ الحمدللہ جمعہ پڑھ گھدیسے، چاچا میرے توں پہلے ڳیا ٻیٹھا ہئی، ہݨ ہی میرے لے 125 تے، یعنی کہ سکوٹر تے چڑھیا نے۔ اڄ توں وقتی کیوں پہنچ ڳئے؟ میکوں بابا کم آ تھوڑا جیہا۔ اچھا۔ میں ول کم دی پاروں پراں ڳیا ٹی ڈی ایل تے، اوہدے پٹی لاوݨی آئی، او لئی ہے۔ اچھا۔ او لایا تے اچھا۔ جمعہ پڑھ۔ اچھا۔ ول فون تے ول پچھاں ویسے۔ اچھا۔ چلو ٹھیک ہے، خیر نال آپ ہی پہنچ گئے ہوسے۔ اللہ خیر کیتا۔ سارا وڄ ڳیا۔ روٹر ادھا وڄ ڳیا۔ تے ادھا بھی ہے، او تئیں روٹر وڄا نہیں پیا، ݙیہدا نہیں پئے پئے۔ باقی ہݨ پرلی پتی اچ ڳئے ودن نا۔ جی ہاں، اے چیز ہے۔ اݙے کہیں نہیں ڳئے وے، بھورے شاہ؟ کیوں؟ چلو نا۔ ہیں؟ روٹی کھا کے بھوک لڳی آندی ہے۔ 12 دی۔ روٹی ݙتی ہے۔ کݙݨ؟ پرسوں۔ پرسوں رات آپ رلے روٹی تے کھادی آئی۔ میکوں چیتے ڳئے۔ میکوں چیتا ڳئے نہیں، ول میکوں لڳدے تساں ستے پئے آوے ہی۔ او نیندر اچ آوے ہی۔ ہاں، نیندر اچ آوے۔ جی روٹی رلے کھادی آسے۔ ہک واری قدرتی ماری۔